قاف ضاد قاف ضاد با سين با سين ياسين ياسين تاسين تاسين فا قاف فا كاف قاف قاف كاف كاف شين قاف شين كاف سين قاف سين كاف عين قاف عين كاف حا قاف حا كاف لام كاف لام كاف فا كاف فا كاف قاف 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 كاف كاف واو كاف واو ها واو ها واو ميم واو ميم واو با يا با يا نون يا نون يا تا يا تا يا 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 همزة واو همزة واو همزة يا همزة يا با تا با تا نون تا نون تا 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 يا تا يا تا عين طا عين طا فا ضا فا ظا با لام با با لام با با ها ميم با ها ميم با عين دال با عين دال عين با دال با عين دال عين با دال عين با دال حا ميم دال ها ميم دال ها لام كاف ها لام كاف يا ها با يا ها با خا طا فا خا طا فا ثا ميم نون سا ميم نون حا سين نون ها سين نون فا همزة تا فا همزة تا سين خا طا سين خا طا